اسلام آباد ءِ سیکٹر I-10/4 ءَ وتکش تراکے بوتگ۔ تراک ءِ آسر ءَ یک پولیس کارندہ بیران ءُ پنچ کارندہ ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا پولیس ءِ گاڑی ءِ سرا وتکش تراک کنگ بوتگ۔ ٹپی پولیس کارندہ پمز اسپتال ءَ سر کنگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ حب کور ءِ پل ءِ دو بر جوڑ کنگ ءِ بابت ءَ کیس گوش داشتگ۔ کیس جسٹس عبداللہ بلوچ ءُ جسٹس روزی خان بڑیچ ءَ ہوار ڈویژنل بینچ ءَ گوش داشتگ۔ آمید گس ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا حب کور ءِ سرا پل جوڑ کنگ ءِ کار تاخیر کنگ ءِ سرا سیالداریں واکدار نوٹس داتگ۔ بلوچستان اسمبلی اپوزیشن ءُ سرکاری باسک ءَ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ ہار ءِ اثرمندیں مردماں کمک نہ رسگ ءِ ہلاف ءَ واک آؤٹ کتگ۔ صوبائی وزیر میر اسد اللہ بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ہار ءِ اثرمندیں مردم ڈن ءِ سرا کپتگ اَنت، بنجاہی سرکار آہانی نیمگ ءَ دلگوشی دئیگ ءَ نہ اِنت۔ پنجاب ءِ گورنر بلیغ الرحمان ءَ پنجاب ءِ سروزیر پرویز الہی ڈی نوٹیفائی کتگ۔ پرویز الہی ءَ داں نوکیں سروزیر گچین بوہگ ءَ وتی عہدہ ءِ سرا کار کنت۔ ایشی ءِ نوٹیفکیشن ہم شنگ کنگ بوتگ ءُ نوٹیفکیشن ءَ گوشگ بوتگ کہ مارا یقین اِنت کہ سروزیر اسمبلی باسکانی اعتماد گون نہ اِنت۔ چرے نوٹیفکیشن ءَ پد پنجاب کابینہ ہم ہلاس بوتگ۔ گورنر پنجاب ءِ نیمگ ءَ ڈی نوٹیفائی کنگ ءَ پد پرویز الہی ءَ گوشتگ کہ ما انگت ءَ پنجاب ءِ سروزیر آں، کابینہ ہم وتی کار ءَ کنت۔ گورنر ءِ نوٹیفکیشن ءَ نہ مناں، اے نوٹیفکیشن در قانونی اِنت۔ گورنر ءِ گامگیج آمید گس ءَ چیلنج کنگ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ گورنر پنجاب ءِ سروزیری ڈی نوٹیفائی کنگ ءِ نوٹیفکیشن قانونی ارزشت نیست اِنت۔ پرویز الہی ءُ صوبائی کابینہ وتی ذمہ واری ءَ پیلو کنت۔ گورنر ءِ ہلاف ءَ ریفرنس صدر دیم دئیگ بیت، آئی ءَ چہ عہدہ ءَ دور کنگ ءِ کاروائی بندات کنگ بوہگ ءَ اِنت۔ نون لیگ ءِ سینئریں راہشون ءُ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ گچین کاری وہد ءِ سرا باں، ہچ کس ءَ این آر او نہ رسیت، جرمانی ہم حساب ءُ کتاب بیت، چالاکی ءُ ردی زبان نوں ہچ کار نیایاں۔ پی ٹی I chairman Imran خان ءَ گوشتگ کہ اگاں زوت ءَ گچین کاری کنائینگ نہ باں، گڑا ملک ءَ چہ دست ءَ چہ در کئیت۔ مہلوک ءِ امیت ہلاس بوان اِنت، وہدے مہلوک ءِ امیت ہلاس باں، گڑا ملک ءَ انصاف نہ بیت۔ ما گوں درستیں ادارہاں گپ کتگ، اسٹیبلشمنٹ ءُ عدلیہ ءَ گوں ہم گپ کنگ ءَ ایں کہ ملک ءِ جنجال ءَ کشگ ءِ یکیں راہ گچین کاری اِنت۔ نصیر آباد ءِ شہر ڈیرہ مراد جمالی ءِ کہن ءُ قدیمی قبرستان ہم لاوارث جوڑ بوتگ ءُ ضلعی انتظامیہ ءُ میونسپل کمیٹی بے پرواہی ءِ سبب ءَ ہور ءُ ہار ءَ 4 ماہ گوستگ، بلے قبرستان انگت ءَ آپ ءَ پر اَنت۔ اے درگت ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ صحبت پور ءَ کچی کینال ءَ آؤکیں ہار ءِ سبب ءَ شہر ءِ دمگ الہی بخش محلہ ءِ نقشہ بدل کتگ۔ دمگ سرجم ءَ ہار ءَ برتگ، سدانی حساب ءَ لوگ کپتگ اَنت۔ ترندیں سارتی ءِ سبب ءَ مہلوک مزنیں کچے ءَ ڈن ءِ سرا کپتگ ءُ بے بسی ءِ زند گوازینگ ءَ لاچار اِنت۔ سرکار ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ پنجگور ءَ گران نیادی آسمان ءِ سر اِنت ءُ ہمک وردنی چیز ءِ نیاد ہمک روچ گیش بوہگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ وردنی چیزانی ہوار اے دگہ چیزانی نیادی کم کنگ ءِ واستہ سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوہگ ءَ اِنت۔ سبی ءَ ہم گران نیادی گرودار بوہگ ءَ نہ اِنت، ہمک روچ ءِ حساب ءَ چیزانی نیادی گیش بوہگ ءِ سبب ءَ پوریاگر ءُ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردمانی جنجالانی آماچ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ملک ءَ تیل ءِ نیاد کم بوہگ ءَ پد وردنی چیزانی نیادانی تہا کمی نیاتکگ۔ اقتصادی رابطہ کمیٹی ءَ گوادر ءِ دریا ورد بوٹ انجن ءِ زورگ ءِ کمک دئیگ ءِ واستہ 82 کروڑ 27 لکھ کلدار ءِ تکنیکی گرانٹ ءِ منظوری داتگ۔ اسحاق ڈار ءِ سروکی ءَ اقتصادی رابطہ کمیٹی دیوانے بوتگ ءُ دیوان ءَ گوشگ بوتگ کہ گرانٹ محکمہ فشریز بلوچستان ڈیپارٹمنٹ ءِ گورا رجسٹرڈ دریا وردانی واستہ بوٹ انجن دئیگ ءِ واستہ دئیگ باں۔ حیدرآباد ءَ ہمک روچی گران نیادی ءِ تہا گیشی آہانی۔ گران نہادی گیش بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بوتگ ءُ ہمک وردنی چیزانی نہاد آسمان ءِ سرے۔ آرت ءِ نہادانی تہا گیشی آہگ ءَ پد مہلوک ءَ نوں دو وہد ءِ نان وارت نہ کنت۔ 13 کلدار ءَ بہا بوؤکیں ایگ نوں 30 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ نواب شاہ ءِ دمگ ڈورسٹ میل ءَ مہلوک ءِ بے ایمنی ءِ ہلاپ ءَ زہرشانی۔ مہلوک ءِ گوشگ انت کہ انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ دمگ ءِ ایمنی ءِ جاور نگیگ انت۔ انتظامیہ ءِ نیمگ ءَ گامگیج نہ زورگ ءِ سبب ءَ ما لاچار بوتگ ءُ زہرشانی کنگ ءَ ایں۔